جو مدینہ شریف قبر بݨواؤ، چار امام ہن اپݨے، تے ہنیں وچوں چوتھے امام ہن حضرت امام مالک سئیں۔ فرمائے ساری زندگی جوان مدینہ شریف لنگھائیے، لیکن حج چھڑا ہک واری نصیب تھئیے۔ ہک حج پڑھیے نے، ول نہیں ڳئے حج پڑھݨ۔ غلامیں آکھے، ہاں سوہݨا، جے اگر تہاں کنے فرصت کائنی، اساں خرچہ ݙیوں۔ حج کرو سوہݨا، ہک حج پڑھیے وے، ول نوے ڳئے۔ رو تے فرمائے نے، ٻچے، حج دا کھناوݨ سوکھا ہے، پر مدینے دی قبر دا ونڄاوݨ اوکھا ہے۔ میں آہداں متاں رستے وچ ہوواں، موت آ ونڄے، میں کنوں قبر مدینے دی کھسیج ونڄے۔ مسلمانو، فرمائے نے ادب اتنی ہا، ساری زندگی جوان مدینے وچ لنگھیندا ہا، ہنال سیال وچ پیروں ننگا سفر کریندا ہا، جتی نہ سویندا ہا، نہ پورے مدینے پیندا۔ شاگرد آکھے، سوہݨا، اگر مکے مدینے دے چمڑے متاں پراݨے لڳدے ہوون نا، جے آرڈر ݙیو تاں ولا طائف کنوں چمڑا منگواؤں، جتی سواؤں سئیں، او پوری جتی دا پیسو۔ نیر لڑ ڳن۔ فرمائے نے، ٻچے، جتی دا سواوݨ سوکھا ہے، پر یار دے مدینے وچ پاوݨ اوکھا ہے۔ سئیں او کیوں؟ فرمائے نے، او جا ہے جتھاں ٹریا محمد مصطفیٰ ہے۔ ٻچے، رستہ او ہے جتھاں حضور ٹردے ریہن، اماں زہرا ٹردی رہی ہے، حسن حسین سئیں ٹردے ریہن۔ متاں انہیں دے نقش قدم تے میں جتی نال پیر پاواں، ول رب کوں کیویں مناواں؟ کیا منہ میں اپݨے رب کوں ونڄ ݙکھاواں؟ فرمائے نے، جݙاں سفر کریندے ہن، رستے دے ادھ اچ نہ ویندے ہن، دیوار جیڑھی ہووے ہا، ہونکوں پکڑ پکڑ دیوار دے نال ٹردے ہن۔ او سوہݨا کیوں؟ فرمائے نے، متاں ادھ اچ رستے اچ مٹھا محمد ٹریا ہووے۔ میں ہک پاسوں ٹرداں۔ فرمائے نے، ولا دیوار کنوں جو ٹرن ہا، تے دیوار کوں بوسے ݙیوݨ کھڑ ونڄن ہا۔ عاشقیں پچھا سی، پتہ ہے کہیں دا گھر ہے تے کہیں دا نہیں۔ جیں دا گھر ہی ݙیکھے، پیار ݙیوݨ کھڑ ویندی۔ فرمائے نے، تہاں ݙیہدو گھر ݙے، میں ݙیہداں نبی سرور ݙے۔